السلام علیکم، امید کرینے میں سارے بھرا ٹھیک ہوسن۔ تے میں آیا ہم اتھاں ہی زمین دے وچ پاݨی لاوݨ۔ تے تساں ݙیہدے پئے وے پچھوں نا، اے ساری کپاہ کھڑی ہے تے ایندی ہݨ کریندے پئے سے روݨی۔ اے جیڑھے ویلے روݨی تھی ویسی تے اوں توں بعد آپاں ایندے وچ نا گندم کاشت کریسوں۔ تے اے سامݨے کھالے دے وچ او ݙیہدے پئے وے، او پاݨی آیا کھڑے تے ہک جیڑھا کیارا ہے او تھی ڳئے تے بقایا ݙوجھے کیارے دے وچ ویندا پئے۔ اوں توں بعد اے تساں ݙیکھ سڳدے وے، اے ایں علاقے دے وچ جتنی وی کپاہ ہے او فی الحال کھڑی ہے تھئی۔ تے ہݨ جیڑھے نے اتھاں گندم کاشت تھیسی، تقریباً 5 توں 7 ݙینہہ حالی وی لڳ ویسن۔ تے جیڑھی گندم دی اول موسم ہے او ہݨ ایہا ہے۔ تے ہی مہینے دی پہلی توں رکھ تے 15 تک۔ اے تساں ݙیہدے پئے وے، ماشاءاللہ بہت ہی اچھا جیڑھا ہے اتھاں علاقہ ہے۔ اے تساں اے ݙیہدے پئے وے، اے سامݨے، اے میݙے پچھوں نا، اے ایں کھالے دے وچ سارا پاݨی ہے۔ اے آندا پئے تے اے ایں کھالے دے وچ ویندا پئے تے اے جیڑھے نے ساری اپݨی زمین کوں جیڑھے نے پاݨی لڳدا پیا ہے۔ اگر تساں پہلی دفعہ یوٹیوب چینل دے اتے آئے وے تے چینل کوں سبسکرائب کریسو تے اوندے علاوہ ویڈیو کوں وی لائک کر ݙیسو۔ اگر تہاݙا کوئی وی سوال ہے تے ویڈیو دے تلے کمنٹ لازمی کریسو تاکہ جیڑھی اساں نویں ویڈیو بݨیسوں اوندے وچ جیڑھا تہاݙا سوال ہے او لازمی اوندا جواب ݙیسوں۔ تے اے جیڑھا چینل ہے میݙے چھوٹے بھائی دا ہے، ایں چینل دا ناں حق نواز خان ہے تے ایکوں لازمی جیڑھا نا سبسکرائب کر ݙیوائے۔ او سامݨے میݙی کہی پئی ہے تھئی۔ اوندے علاوہ تساں اے ݙسائے کہ ویڈیو دی جیڑھی کوالٹی ہے او کیویں، ایندا رزلٹ صحیح ہے یا کائنی۔ میکوں ݙو توں چار بندیاں نے آکھے کہ جیڑھی تیݙی ویڈیو ہے ایندا رزلٹ اچھا کائنی ہوندا۔ تے جیڑھے وی دوست ݙیہدے پئن او لازمی توں ݙسیسن کہ ویڈیو دا جیڑھا رزلٹ ہے صحیح ہے یا غلط ہے۔ اے میݙے پچھوں ہے نا، اے ساری جیڑھی کپاہ اے کھڑی ہے تے ایں زمین دی جیڑھی روݨی ہے، ایں سارے علاقے دے وچ تھی چکی ہے۔ تے اڄ میں آپدی روݨی کریندا پیاں تے تقریباً 3 توں 4 ݙینہہ بعد آپاں جیڑھا نا ایں اپݨی جیڑھی زمین ایندے وچ آپاں گندم کاشت کر ݙیوݨی ہے لازمی۔ ہݨ اڳاں چلدے سے تے چل تے ݙیکھدے سے اے جیڑھا کیارا ہے کتنا تھی ڳئے تے کتنا پاݨی جیڑھا نا بقایا رہندا پئے تے ول اڳاں جیڑھا نا اڳلے کیارے چ آپاں پاݨی لڑھیندے سے۔ اے ویڈیو کوں پورا ݙکھائے تے لائک تے شیئر لازمی کر ݙیوائے۔ اے جیڑھی کپاہ ہے، اے اتلی یعنی کہ تریڑی کائنی پئی، تقریباً ایندے وچوں لہہ پوسی اے ایکڑ دے وچوں مݨ دے قریب 30 توں 35 کلو جیڑھا نا ایندے وچ کپاہ کھڑی ہے تھئی فی الحال۔ تے او چݨ تے ول آپاں جیڑھا نا گندم جیڑھی ہے او کاشت کر ݙیسوں۔ تے ویڈیو اگر اچھی لڳی ویڈیو کوں لائک کریسو تے چینل کوں سبسکرائب کریسو۔ تے تہاکوں ساݙے یوٹیوب چینل دے اتے ایہو سویں ویڈیو ملسن جیڑھے گاؤں دے ریلیٹڈ ہوسن تے لازمی توں سپورٹ کرݨی ہے۔ ایں کیارے دے وچ جیڑھا پاݨی ہے او فی الحال اس تک آیا ودے تے تقریباً اے جیڑھے نا ایں جا تک ویسی، اوں ٻنے تک سامݨے۔ تے ول جیڑھا نا اے کیارا کمپلیٹ تھی ویسی تے اوں توں بعد آپاں جیڑھا نا اڳلے کیارے دے وچ پاݨی لڑھیسوں۔ تے میں امید کرینا ایویں جیڑھی اڄ دی ویڈیو ہے تہاکوں پسند آسی تے ویڈیو کوں لازمی توں لائک کر ݙیوائے، چینل کوں سبسکرائب کر ݙیوائے۔ مزید ایہو سویں ویڈیو ݙیکھݨ واسطے جیڑھا ایندا بیل آئیکن ہے اوکوں وی پریس کر گھنسو۔ اوندا فائدہ اے تھیسی جیڑھی وی اساں نویں ویڈیو اپلوڈ کریسوں تے اوندی جیڑھی نوٹیفکیشن ہوسی او تہاݙے کول پڄ آسی۔ Thank you, اللہ حافظ۔